برمش۔ آزمانکار جے ایم آزات۔ آئی ءِ چماں ارس چو نیلبومیں زر ءَ چول جنگ ءَ اتاں۔ نہ ایر برت ئے کتاں ءُ نہ کہ ڈن ءَ در کت ئے کتاں۔ بزگی چہ آئی ءِ ٹنگ ٹنگیں گشان ءُ تند بستگیں گیوار ءَ پدر ات۔ آئی یکیں بچک کہ عمر ئے نوکی 4 سال ات، بد ءُ نیک ءَ سرپد نہ ات، بلے برے برے کہ گوں مات ءَ گوشت ئے، اماں ہما روچی تو گوشت، ابا بازار ءَ پہ تو لیبوک کاریت، ابا کج ایں؟ منی لیبوکاں کدی کاریت؟ گنجی ءَ وتی تنسکیں بچ ءِ اے جست چو وروکیں ریش ءَ چہ باتن ءَ وران ات ءُ گنجی روچ پہ روچ چو شومک ءِ نادراہ ءَ کڑان ات۔ پاد برمش ءِ تواریں، منی چک بچارے۔ گنجی ءِ بے امیتیں زرد ءَ پدا امیت ءِ کندیلے چمولی جنگ ءَ لگت۔ اماں، اے وَ بہلو مہناز ءِ بزیں کہ مئے لوگ ءِ چوڑگ ءَ چہ گوزگ ءَ ایں۔ چک ءِ اے ہال دیگ ءَ پد چو ہمک روچ ءَ آئی ءِ دل پدا ایر مرت ءُ پدا ہما ودارانی کہرجتیں ساہتاں برمشے ءِ اوست ءَ زندگ بوت۔ ہلاس۔ پہ بلوچی وشیں شعر ءُ شاعری یا آزمانک ءُ نبشتہ ءِ گوشدارگ ءُ چارگ ءِ واستہ چینل ءَ الم سبسکرائب بکن ات۔